يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا۔ او واجہ ءِ لوگ ءِ بانکاں، نہ ات شما چو آدگہ جنینانی پیما۔ اگاں شما پرہیزگار بہ بئے، نی آوازاں گوں نرمیاں درشان مہ کن ات کہ لالچ کنت ہما مردم کہ آئی ءِ دل ءِ تہا بیماری ہست، و باز جوانیں ہبر بہ کن ات۔ بزاں شمئے جاگہ و شان ایدگہ جنینانی پیما نہ انت، بلکیں اللہ ءَ شمارا یک بلاہیں مزن شانیں انسانے ءِ نکاح ءَ داتا و شمارا ہمائی ءِ لوگ ءِ بانک جوڑ کتگ۔ پمیشا شمارا مردمانی تہا یک جدائیں شانے ہست و رسول صلی اللہ علیہ وسلم ءِ پیما شمارا ہوں ایدگہ جنینانی واسطہ جوانیں رہبندے، شریں نمونہ ئے جوڑ بیگی انت و آیاں اے پیش دارگی انت کہ جنین آدم چون زندگی بکن۔ سر ظاہرا اے سوج و سر پیغمبر ءِ جنیناں دیگ بیگا انت، بلے اے حکم دراہیں جنینانی واسطہ انت کہ آ ہم ہمے پیما زندگی بکناں، وتی رہشون پیغمبر ءِ پاکیں لوگ ءِ بانکاں جوڑ بکناں۔ ادا پہ جنیناں چیزے آداب بیان بیگا انت و چہ آیاں یکے ہمش انت کہ وہدے کہ یک جنینے گوں مردیناں دیم پہ دیم بیت و آئی ءَ ہبر کنگ ءِ حاجت و ضرورت بیت، گڑا آ جنین ءَ باید انت کہ آ وتی ہبر ءِ تہا نرمی میاری، بلکیں آئی ءِ ہبر ءِ تہا چیزے ترندی بہ بی، تاکہ چہ جنین ءِ نرمیں گپاں ہما مردم کہ آئی دل ءِ تہا نادراہی ہست، بیماری ہست، ردیں نیتے مداری، غلطیں نیتے مداری و آئی دل ءِ تہا بدیں وسواسے جاہ مجننت، پرچا کہ جنین ءِ آواز ءِ تہا بازیں کششے مان و آ زیت مردماں وتی نیمگا دلگوش کن۔